کے مکمل سیاسی سے بدی خبر ہوں کہ رستاسو مسلی بات کی گی
ستاسو مسلین زکر نیل کیگی یو خبر کوم مرگرو دلتا دمونگ پا ملکی چی دی دا دکاندار دا پارا رینٹ پالیسی نشتا رینٹ پالیسی سی پا ترخی افتا ملک گلو که سٹیٹ چکم دی اغا مارکیٹونا او پلازی سٹیٹ جوڑی کچھ سٹیٹ دا پیزو در دکانو یو پلازا جوڑا کی پا 3000 روپے دکاندار لور کی دا 70 سال پلیز باندے دکاندارم خوشحال شو سٹیٹ تا ومن کم زی دا رش پا ختم شی